أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سين بيش سو طاسيل طي حتى سبر حت سطي حت كاف بيش كو شين سيب شي طا سبر طد كوشين طد نون بيش نو شين سيف شي را تا سبر رد نوشي رد نون بيش نو صاد سير صي نصي با تا سبر بد نصيبت همسة سبر ثا سبر فر نون سبر أثرن واو سبر سين طا سبر سطر نون سبرن وسطرن فا سبر را غين سبر فرو تا سبر فرغت تا همزة سبر تا واو بيش تو نون سبرنا تأتون ياسين بيش يس قاف واو سبر قل نون سبرنا يسرون يا فا سبر يف عين سبر لام واو بيش لو نون سبرنا يفعلون يا عين سبر يع ميم سبر ما لام واو بيش لو نون سبرنا يعملون يا عين سبر يع لام سبر لا ميم واو بيش مو نون سبرنا يعلمون يا ضاد سبر يض حا سبر ح كاف واو بيش كو نون سبرنا يضحكون يا كاف سبر يك سين سير سي با واو بيش بو نون سبرنا يكسبون يا دال سبر يد خا بيش خو لام واو بيش لو نون سبرنا يدخلون يا نون سبر ين ضا بيش ضو را واو بيش مو نون سبرنا ينظرون